my tank. I'm stuck in limbo, nothing works in my head. I'm moving so slow, shadows lurk all around. In my sorrow, can't focus, I'm distracted, and I don't know what to do. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يوم يرونها. يوم يرونها. يا واو زبر يو. يا واو زبر يو. ميم زبر ما. ميم زبر ما. يوم. يوم. يا زبر يا. يا زبر يا. را واو زبر رو. را واو زبر رو. يوم يروا. يوم يروا. نون زبرنا. نون زبرنا. يوم يرون. يوم يرون. ها ألف زبرها. ها ألف زبرها. يوم يرونها. يوم يرونها. وصاحبته. وصاحبته. واو زبر و. واو زبر و. صاد ألف زبر صا. صاد ألف زبر صا. وصا. وصا. حازر حي. هذه. وصاحي. وصاحي. با زبر با. با زبر با. وصاحب. وصاحب. تازرتي. تازيتي. وصاحبتي. وصاحبتي. ها خڑی زیرہی. آخری ذهي. وصاحبته. وصاحبته. ذلك. ذلك. فقال. فقال. ذا الألف زبر ذا. ذا الألف زبر ذا. لام زير لي. لام ذيلي. ذالي. ذالي. كاف زبر كا. كاف زبك. ذلك. ذلك. فقال. فقال. فا زبر فا. فا زبر فا. قاف ألف زبر قا. قاف ألف زبر قا. فقا. فقا. لام زبر لا. لام زبر لا. فقال. فقال. حافظين. حافظين. حا ألف زبر حا. ها ألف زبر ها. فا زير في. فاذفي. حافي. حافي. ضايا زر ضي. زيازي. حافظي. حافظي. نون زبرنا. نون زبرنا. حافظين. حافظين. وأوتي كتابه. وأوتي كتابه. واو زبر و. واو زبر و. همزة واو پیش او. هندا واو پیش او. وأو. وأو. تا زیر تی. تازيتي. وأوتي. وأوتي. يا زبر يا. يا زبر يا. وأوتي. وأوتي. काफ जेर की. काफ ज़ेर की. ता खड़ा जबर ता. ता खड़ा ज़बर ता. किता. किता. बा जबर बा. बा ज़बर बा. किताबा. किताबा. हा उल्टा पेशु. हा उल्टा पेशु. किताबहु. किताबहु. व ऊतिया किताबहु. वा